Salam alaikum, marhaba bikoum, la leçon numéro 26, la comptabilité générale, marhaba bikoum, Simou Ben TV, mara okhra. On va continuer ce qu'on appelle les immobilisations, les هضرنا عليهم في la leçon 25, دابا حنا في la leçon 26. Inch'Allah, les غادي نحاولوا. En bref, initiation, introduction à la notion d'immobilisation اللي شرحناهم في la compta 25, c'est des équipements, c'est des matériels, c'est quelque chose qu'on enregistre dans l'actif du bilan et qui resteront d'une façon durable dans l'entreprise et ce n'est pas des consommables. Donc, voilà la différence entre charge et immobilisation. Lorsqu'on parle d'immobilisation, on est en train de parler d'une acquisition. Donc, la langue française, on ne dit pas achat d'immobilisation, surtout le langage comptable, mais on dit acquisition d'immobilisation. إذا هضرنا على les immobilisations corporelles, d'abord غنهضروا على les immobilisations incorporelles. وباش غادي نفهموا incorporel كما شرحت لكم في la leçon précédente, un corporel c'est du corps, c'est une existence d'une substance physique, mais au contraire, incorporel, mais une présence physique, c'est pas monétaire et c'est pas. Donc on peut dire qu'une immobilisation incorporelle est un actif non monétaire et sans substance physique. يعني ما عندوش واحد الوجود ماشي un équipement. وغادي نعطيكم un petit exemple ديال immobilisation incorporelle. C'est lorsqu'on achète un PC, un computer. مثلا ملي كتشري un PC دائما كتعرفوه بان هو c'est du matériel informatique. Ok. Mais lorsqu'on achète un logiciel, c'est différent. C'est pas une immobilisation corporelle, c'est une immobilisation incorporelle. Donc, pour un logiciel, c'est tout à fait le contraire. Aussi, on peut dire pour par exemple, c'est le simple exemple lorsqu'on dit un logiciel de comptabilité, c'est quelque chose, c'est une immobilisation incorporelle. On peut aussi voir les différentes sortes d'immobilisation incorporelle. Ou qui nous le compte, le plan comptable marocain. كنلقاو قبل من les immobilisations incorporelles كنلقاو les immobilisations en non valeur بحال les frais préliminaires بحال les frais de constitution de la société parce que on doit les amortir حتى هما وعندنا un taux d'amortissement اللي معروف بالنسبه لكل équipement او لكل بيان عندنا في l'actif ديالنا immobilisation. وما هضرناش على لو طو دامورتيسمون. خصكم دائما فين ما تكونوا في اي بلاد مثلا كنتو في فرنسا ولا هذا دائما تشوفوا لا ليجيسلاسيون اون فيغور اوفر ذير. مثلا هناك بانه تتكون اون بتيت ديفيرونس سوفون سولون شحال من عام à combien d'années on doit amortir un élément de bien de l'actif d'une entreprise. Par exemple, d'une façon générale, une voiture est amortie à 5 ans. يعني في 5 سنين la voiture تتفقد القيمة ديالها الحقيقية. يعني ما كتبقاش يعني une voiture جديدة. Donc dans notre comptabilité في le code général marocain يعني 100% تنديروا l'amortissement d'une voiture matériel de transport au Maroc. تنديروا un amortissement sur 5 ans 5 سنين. يعني chaque année تنفقدوا من القيمة ديالها واحد 20%. يعني taux de 20%. Donc هذا c'est un exemple ديال l'amortissement. اوكي حنا la leçon 26 غنتكلموا مزيان على les amortissements incorporels وغنشوفوا فين كاينين في les amortissements incorporels وغادي نشوفوا فين كاينين في le plan comptable marocain. Il شفنا par exemple شفنا les amortissements en non-valeur, c'est ce qu'on appelle les frais de constitution. Les مشيتو في الاول حتى هي محسوبه les immobilisations incorporelles. ولكن حنا في المغرب درنا واحد لا بتيت ديفيرونس تنسميوهم les immobilisations en non-valeur. حنا غادي نديرهم لكم IMO
IMO en non-valeur. Donc, immobilisation en non-valeur, ou كاينين بزاف كاين بحال frais de constitution, frais de constitution. كاين اللي هو 2111 le compte 2111. كاين le frais préliminaire de démarrage, هادو معروفين حتى هما. كاين بزاف ديالكم نعطيك ان اوتر اكزومبل frais de publicité par exemple. غنمشي لكم ال 1021 2117 frais de publicité ديال الاشهار اللي كديروا قبل ما تلقوا. دونك وهادو كلهم ils subissent un amortissement. حتى هما عندهم un taux d'amortissement qu'il faut le calculer, qu'il faut le trouver selon دائما. انا ما كنبغيش نعطي لي طو لان en général كنا كنديروا بزاف ديال les frais de constitution on les amortit sur 4 ans avec un taux de 25%. mais il faut chercher دائما la loi de finances جديده دائما, le nouveau code marocain de normalisation comptable, le dernier ديال 2017 دائما خاص le comptable يكون au courant ديال les changements ديال les modifications ديال les mises à jour des lois. دائما كل عام دائما حنا ملي كنا كنقراو في لا كونطابيليتي ملي كنا صغار كنا دائما كنشريو لا في ايكونوميك وكنا كنشريو ليكونوميست وكنا كنسولو وكنبحثوا وكنديروا ما كنبغيوش نديروا شي حاجه الا ما سولناش. وخصنا دائما تكون راسنا صغير وكنسولوا لي كونطابل وما فيها باس الا مشيتي اي واحد بغى يدخل لهذا الميدان ديال لا كونطابيليتي انه يمشي يخدم ويمشي يتعلم فين دون ان كابيني ديكسبير كونطابل. بطبيعه الحال غادي يحرص عليه غادي ياكل العصا ولكن داكشي لصالحو. بالعاني لي زيكسبير كونطابل كيبغيو يخدموا الاولاد اللي كيبغيو يشوفوهم بغاو يحبوا هذا الميدان وكيشوفوا ان عندهم مستقبل في لا كونطابيليتي ولا ان كونطابل اغريي ولا في لافنير يولي ان اكسبير كونطابل او بيان ان اوديتور. بالعاني هما كيعطيهم الخدمه بزاف وكيعطيهم يديروا ديفيرونت سورت دو بيلون دي زونتربريز باش كيعرف بان لانه كاين ان بيلون كاين ان بلان كونطابل وكاين ان اوتر بلان كونطابل كونفورم ا ليكسبلوطاسيون دو لونتربريز. كذلك على لا فونكسيون ديال لونتربريز كيفاش كديروا التعامل ديالها. وبطبيعه الحال كلشي كيعرف بان ان بيلون داسيورونس دون كومباني داسيورونس ماشي هو ان بيلون دون كومباني مثلا ديال لوكاسيون دو فواتور وماشي هو لو ميم بيلون ديال مثلا واحد لوزين اللي كيدير لا برودكسيون ديال لي برودوي مثلا بروت. سا une grande différence حتى في لي لوا وحتى في لي نورم. دونك خصنا نكونوا دائما يكون الكونطابل مثقف. دونك هاد لي زيموبيليزاسيون اللي هضرنا عليهم اون نون فالور من بعد كاينين لي زيموبيليزاسيون اللي غادي نهضروا عليهم. باغ اكزومبل كاين لو بروفي, كاين ايموبيليزاسيون ريشيرش و ديفلوبمون, كاين دي بروفي كذلك كتعرفوا بانه حتى هي سي اون ايموبيليزاسيون انكوربوريل. غنديروا 22 و20 هذا لي بروفي دائما خصكم تكونوا عارفين هادو كلهم داخلين في لي زيموبيليزاسيون انكوربوريل. ونعاود ناكد بان اون ايموبيليزاسيون انكوربوريل سي ان اكتيف نون مونيتير اي سون سبستانس فيزيك وما عندوش اون بريزونس فيزيك, ما عندوش ان كور, ماشي شي ان ايكيبمون كبير. وعطيتكم مثال سي لي لوجيسيال دو كونطابيليتي. لوسكون اون اكي ان لوجيسيال دو كونطابيليتي on va l'imputer, on a un compte ديال immobilisation incorporelle. وهادو هما لي كونط ديالهم. كاين لي بروفي, كاين لي فون ان فون كوميرسيال 22 30 ان فون كوميرسيال. بطبيعه الحال ملي كتشري شي محل تجاري وعنده الفون كوميرسيال ديالو ان فون كوميرسيال. عندنا اوتر ايموبيليزاسيون انكوربوريل وكاينين بزاف. دونك الحاجه اللي فهمنا في هاد لا لوسون 26 هما كاين الفرق ما بين لي زيكيبمون وما بين الحوايج اللي كتملك اللي كيكونوا عندنا في لاكتيف دو لا سوسيتي. وخدمنا اكزاكتومون في لا كلاس 2 وبينا لكم شنو هما الفرق ما بين اون
immobilisation corporelle اللي عندها وجود présence physique بحال un matériel informatique بحال un ordinateur بحال كذلك mobilier de bureau بحال équipement اللي كاينين في l'usine كلهم هادوك تيدخلوا ديال مثلا installation technique installation matériel et outillage كلهم كيدخلوا في ce qu'on appelle immobilisation corporelle. D'un côté, on a parlé des immobilisations incorporelles. Les immobilisations incorporelles, une existence physique, mais une substance physique, c'est un actif non monétaire. Donc, هو بحال واحد لو لوجيسيال بحال واحد لو بروفي بحال ان فون كوميرسيال كذلك عندنا واحد اون بتيت ديفيرونس او ماروك سي اون اوسي الا شفنا لو بلان كونطابل غادي نلقاو بان دي زيموبيليزاسيون سكون ابل في الاول ديال لي زيموبيليزاسيون انكوربوريل سي لي زيموبيليزاسيون اون نون فالور اللي هما فري دو كونستيتيسيون دو لا سوسيتي اللي كيكونوا تيتامورتاو تا هما عندهم ان امورتيسمون اي لي فري بريليمينير وكذلك لي فري دو بوبليسيتي. تنتمنى لا لوسون ديال ايموبيليزاسيون انكوربوريل دخلات للراس والناس بزاف فهموها وسورتو لي تكنيسيان ان كونطابيليتي ولي ستوديون ديال لي زي يو تي وتبارك الله عليكم مع سيموبان تي في وتنتمنى انكم تفاعلوا مع هاد لي كور ولكن واخا كتشوفوا هادشي اللي كنعطيكم هادشي سي دي زينيسياسيون هادشي ماشي ديتايي لان الا جينا نديتايي وخاصنا السوايع وكتعرفوا اليوتيوب ما خصناش نفوتوا واحد الوقت باش ما نكون باش كما كنقولوا بالدارجه ديالنا خفيف ظريف والناس كتستمع لك والفيديو اللي ما كيفوش 15 دقيقه الناس كيزعموا انهم يكملوا. تبارك الله عليكم وكنتمنى انكم تابوناو وتبارطاجيو هاد لي لوسون باسكو سي غراتوي سي با ما كنستافدوش منهم حتى شي حاجه. الحاجه اللي كنستافدو هي الانسان يقول لك الله يرحم الوالدين اولا الانسان يدعي معاك وان شاء الله نمشيو بعيد في هاد لا كونطابيليتي نبقاو دائما نديروا دروس حتى نكملوا هاد لانيسياسيون دو لا كونطابيليتي جينيرال كلها. تبارك الله عليكم والى اللقاء.